ودی ڳلیندی ہئی۔ ہک چکر لائس، وت وی ٻال روندا پیا، ݙوجھا چکر لائس، وت وی ٻال روندا پیا۔ ماء ٻڈھڑی دے پیریں وچوں رت دے فوارے ودے نکلدے ہن۔ پتھریلی زمین ہئی، کمبدی تے درکدی ودی ہئی تے پاݨی ودی ڳلیندی ہئی۔ کوݨ آہدے ماواں درد نہیں رکھدیاں؟ کوݨ آہدے ماواں سہارا نہیں بݨدیاں؟ کوݨ آہدے ماواں محبتاں نہیں کریندیاں؟ اپݨے ماں دی قدر کیتی کر، اپݨے پیو ماں دا احترام کیتا کر۔ اے چھپر ہوندے رہندن، اے دعاواں دے کارخانے ہوندے رہندن، اے اللہ ولوں رحمت ہوندے رہندن۔ اللہ دے ماں اپݨے ٻال دی خاطر صفا مروہ تے بھڄدی ودی ہئی۔ ایں ماں دا بھڄݨا ساکوں اینجھا پسند آیا، اساں قرآن چا بݨایا۔ اساں کہ عمرے والے دا عمرہ او تئیں پورا نہیں جے تئیں اماں ہاجرہ آلی کار نہ بھڄسی۔ اساں کہ حاجی دا او تئیں حج قبول نہیں جے تئیں اماں ہاجرہ آلی کار نہ بھڄسی۔ نہ چھکے کر ٻڈھڑی دے وال، نہ چھکے کر ٻڈھڑی دے بوچھݨ، نہ دھکے ݙے کے ٻاہر کڈھیا کر، نہ پیریں دیاں تھنداں ݙچا کر۔ اے دعا they had تے کارخانے ہی نہیں، انہاں کے تھپکیاں گھجاں کر، اللہ تیکوں ترقی ݙیندا ویسی۔ اللہ دے میں ول قرآن چا بݨائے، إن الصفا والمروة من شعائر الله۔ اللہ دے صفا مروہ تے ماں دی ممتا ݙیکھو، جیڑھے ویلے ست چکر لائن سی، ساݙے اتے سوچ وی چنڳی ہس، ساکوں ڳالھ ہی کائنا کریندی ودی ہئی، ساݙے کے مایوس کائنا تھئی ودی ہئی۔ اوکوں پتہ ترکدی تہوں ودی ہئی جو اللہ ضرور سبب بݨیسی۔ اوکوں پتہ او بھڄدی تہوں ودی ہئی، اللہ ضرور سبب بݨیسی۔ اللہ دے ست چکر لا کے ولیے۔ اساں رووݨ والے ٻال اسماعیل دے پیریں دے کھریں دے وچوں پاݨی جاری کر ݙتے سے۔ اچی آکھو۔